توهان مون کي اغوا ڪري پنهنجا مقصد ڪڏهن به حاصل نه ڪري سگهندؤ. توهان اهو نه سوچيو مون کي هت قيد ڪري ۽ مراد کي ڪمزور ڪنداسين، اها توهان کي ڀل آهي. توهان مون کي هت ويهاري پنهنجي مصيبت کي پاڻ دعوت ڏني آهي. ان جو مقصد ته تون اسان جي لاء مصيبت آهين. توهان ائين ئي سمجهو. سوڍل ۽ مراد توهان جو جيئڻ حرام ڪري ڇڏيندو. پوڙها، مراد ۽ سوڍل جي ڪلهن تي ايترو نه ڪڏ. تمام جلد هو گوڏن ڀر جهڪيل هوندا. مراد ۽ سوڍل کي جهڪائڻ جي لاء توهان جا وڏا خواب ڏسندي ئي مري ويا. توهان کي به اها حسرت دل ۾ رهجي ويندي. اسان ڇا ٿا ڪري سگهون؟ اها توکي جلد خبر پئجي ويندي. توهان پنهنجي رنن کي پاراتا. بس پوڙها بس. ان کان وڌيڪ هڪ لفظ به ڳالهائي اتي ئي پورو ڪري ڇڏيندوسانء. پاڻ کي سنڀار ادا، ڪٿي هي پوڙهو مري نه پئي. مرڻ ڏي هن کي. هن کي جيئڻ جي ڪا به ضرورت ڪانهي ڪا. تنهنجي زندگي جي ضمانت پنهنجي زبان آهي پوڙها. جيڪڏهن ٻيهر اهڙي ڪا بڪواس ڪئي ته پوء توکي ڪير به بچائي نه سگهندو. مون موت کي اکين سان ڏٺو آهي. جيئڻ جي ڪا به اميد ناهي. ڀلي مون کي ماري ڇڏيو. اها تنهنجي خواهش تمام جلد پوري ڪئي ويندي پوڙها. بابا السلام عليڪم. وعليڪم السلام. مون کي تعجب اهو آ ته توکي مراد وارن زنده ڪيئن ڇڏيو آ؟ رهزن، ڀلي جو مان ڀلو سائين مٿي تي رکي مان قسم کڻي ويس پر مراد وارن کي پڪ آ ته اهو خون مون ناهي ڪيو. اها ته مون کي به خبر آهي ته تون پنهنجي سر جي مٿان ڏهه قرآن رکندين پوء به هو پت ڪونه ڪندا. اهو مون ٻڌو آ ته عالم کي توهان اغوا ڪيو آ. ان ۾ تنهنجو ڪم؟ جيڪي مراد وارن منهنجي بيعزتي ڪئي هئي نه، انهي جو پلاند مان انهي عالمڙي کان وٺندس، عالمڙي کان. تنهنجو پلاند اسان ان کان ڪري ڇڏينداسين. ڪڪر، مون کي سڀ خبر آ ته تنهنجي ڀيڻ ڪٿي آ ۽ ان کي ڪنهن اغوا ڪيو آ. صحيح صحيح ٻڌاء، توکي ڪيئن خبر پئي؟ ڪڪر، مراد جي ڳوٺ وارا ڳالهه ڪن پيا. صحيح صحيح ٻڌاء، ڇا پيا چون؟ ڳچيء مان هٿ ڪڍ ته سڄي حقيقت ٻڌايانء ٿو نه. مان چوانء ٿو صحيح صحيح ٻڌاء. بابا، ننڍي وڏي جي وات ۾ اها ئي ڳالهه آ. سوٽ، تون اچ اوطاق تي، مان توکي ٻڌايان ته هن اها ڳالهه ڇو ڪئي آ. واھ جمعا واھ، نه خميس نه ڇنڇر، علي انهن کي چوچڙي هجي ته دل ۽ دماغ ۾ خبر پوي. تو سوچيو آهي ته هاڻي ڇا ٿيندو؟ مون کي پڪ آهي ته هو چاچا کي ڪونه ماريندا. جيڪڏهن هو پلاند ۾ ڪنهن کي ماريندا ته اهي مون کي يا توهان ڀائرن مان ڪنهن هڪ کي ماريندا. سوٽ، ڳالهه اها ناهي ته هو چاچي عالم کي مارين ٿا يا زنده ٿا ڇڏينس. اصل ۾ هنن جو مقصد آ ته ٻين جي سامهون اسان کي ڪمزور ڏيکارن. جنهن ۾ هو ڪامياب ٿي ويندا. پوري ڳوٺ وارن جي سامهون اهي رهزن وارا ظاهر ڪرڻ ٿا چاهين ته اسان جا وڏا انهن جي قيد ۾ هن ۽ اسان ڪجهه به نٿا ڪري سگهون. پر هڪڙي ڳالهه ٻڌي ڇڏيو، جيڪڏهن اسان پنهنجي وڏن کي آزاد نٿا ڪرائي سگهون نه، پوء اسان کي جيئڻ جو ڪو به حق ڪونهي. ادا، توهان رڳو حڪم ڪيو. اسان جي وڏن کي انهن اغوا ڪيو آهي. اسان به انهن جي وڏن کي اغوا ڪري سگهون ٿا. هاڻي جيڪڏهن اسان جو دشمن ڪمظرف آ ته ڇا اسان کي به نيچ ۽ ڪميڻو ٿيڻو پوندو؟ نه پيرل نه، اسان کي اهڙو قدم ئي ناهي کڻڻو جو اسان جي دليري ۽ بهادري تي ڪو داغ لڳي پوي. جيڪڏهن اسان کي اغوا ڪرڻو پيو نه ته يا ڪڪر يا رهزن باقي انهن جي ٻئي ڪنهن به ماڻهوء ۾ هٿ ناهي وجهڻو. ادا رهزن ته لاپرواهيء سان هر هنڌ گهمندو ٿو اچي. ان کي اغوا ڪرڻ ته ڪو مسئلو ئي ناهي. کڻي جو رهزن اسان کي اڪيلو نظر ايندو آ، پر مون کي پوري پڪ آ ته ان جي آس پاس ان جا ماڻهو ضرور هوندا. ائين ته هاڻي رهزن ٻار ڪونهي جو ايڏي وڏي لاپرواهي ڪري. جڏهن به ڳوٺ کان ٻاهر نڪرندو هوندو نه، پوري بندوبست سان نڪرندو هوندو. عالم جي اغوا کان پوء مراد وارن اها ڳالهه هلائي ڇڏي آ ته اسان جي ڇوڪري انهن وٽ آ ته اسان مجبور ٿي ڪري ڳالهين لاء انهن طرف وڌون پر ائين ڪونه ڪنداسين ڪڪر. انهن جو پوڙهو اسان وٽ قيد آهي. ان کي ڇڏائڻ جي لاء ڀڄ ڀڄان ضرور ڪندا. ڪنهن نه ڪنهن کي وچ ۾ ضرور آڻيندا ۽ انهي پوڙهي کي آزاد ڪرائيندا. ٿي سگهي ٿو ته هو پوليس ۾ وڃن ۽ اسان مٿان اغوا جو ڪيس ڪن. مراد کي خبر آهي ته صوبيدار شاهنواز خان جو خاص ماڻهو آهي. انهي ڪري ڪيس مان ڪجهه به نه ورندو. ان ڪري عالم کي آزاد ڪرائڻ جي ڪا ٻي واٽ ڳوليندا. ٻي واٽ اها آهي ته هو اسان مان ڪنهن نه ڪنهن کي اغوا ڪرڻ جي ڪوشش ضرور ڪندا. ائين ٿي سگهي ٿو ته اسان کي ڪجهه وقت لاء هوشيار رهڻو پوندو. جهڙي لاپرواهي مراد وارن ڪئي آ، اهڙي لاپرواهي اسان نه ڪنداسين. ادا، توهان ڇا ٿا سمجهو ته عالم کي ڇڏائڻ لاء وچ ۾ هو ڪنهن کي ٿا آڻي سگهن؟ هن وقت مراد وارا مجبور آهن. ۽ شاهنواز خان سان نٿا ٺاهين ۽ اسان منصور خان سان نٿا ٺهون ۽ ٽيون وري اهڙو ڪو ماڻهو ئي ناهي جيڪو اسان ٻنهي ڌرين کي ٺاهي. انهي ڪري مون کي اندازو آهي ته هو سڌا ئي اسان طرف ٺاهه لاء ايندا. سوٽ، جيسيتائين هو منهنجي گهر واريء کي واپس نٿا ڪن، تيسيتائين عالم کي واپس ناهي ڪرڻو. ائين ئي ڪنداسين ڪڪر. پهريائين تنهنجي گهر واري کي هتي ڇڏي ويندا، پوء وڃي عالم کي آزاد ڪنداسين. سوٽ جيڪڏهن توهان جي اجازت هجي ته رهزن وارن سان مان وڃي ڳالهائي اچان. انهن کي تڏي جو لحاظ ئي ڪونهي. تون اوڏي وڃي توکي ٻڌي ويهاري ڇڏين. پوء اسان ڇا ڪنداسين؟ پر مون کي پڪ آهي ته هو ايڏا بي نيمڪا نه نڪرندا. اسان جي سوچ کان هو وڌيڪ ڪميڻا آهن. هو ڪجهه به ڪري سگهن ٿا. جيڪڏهن اسان انهن سان نه ڳالهايو ته پوء ڪير آهي جيڪو وچ ۾ اچي هن مسئلي کي حل ڪندو؟ جيڪڏهن ضرورت پئي نه ته انهن سان ڳالهائڻ مان پاڻ ويندس. نه سوٽ، توهان اسان جا وڏا آهيو. مان نٿو چاهيان ته توهان انهن جي سامهون وڃو ۽ هو پنهنجي تڏي جو لحاظ وساري توهان سان گهٽ وڌ ڳالهائين ته پوء اسان کان اهو برداشت نه ٿيندو. پوء جيڪڏهن ٿوري ڇڪ ڇڪان ٿي ته پوء اسان ان کان پلاند وٺنداسين. ها ادا، سوڍل صحيح ٿو چئي. سوڍل کي وڃڻ ڏيو. سوٽ سوڍل جي وڃڻ کان پوء انهن ڪميڻائپ ڪئي نه ته اسان سڌا سنوان هٿ انهي رهزن ۾ وجهنداسين ۽ جيڪڏهن توهان اتي هوندو نه ته انهي رهزن کي کنڀي اصلي هتي کڻي اينداسين. ان ڪري ئي سوٽ چوان ٿو ته توهان مون کي اجازت ڏيو. جڏهن مان انهن جي سامهون ويندس نه پوء انهن جي نيت کلي سامهون ايندي. ڀلي سوٽ تون وڃي انهن سان ڳالهاء. پر هو اديء جي واپسيء جي ڳالهه ڪندا ۽ اها ڳالهه ذهن ۾ رکي ڇڏجان ته ادي انهن کي ڪڏهن به واپس ڪونه ڏيندس. هينئر ته رڳو چاچي جي زندگيء جو سوال آ، پر جيڪڏهن منهنجي پنهنجي زندگي به خطري ۾ اچي وئي نه ته به اديء کي واپس ڪونه ڪندس. دشمن هجي يا دوست، نه ئي اسان جي اها ثقافت آ نه ئي. روايت آهي جو تڏي لڙي آيل مٿان هٿيار سڌا ڪيا وڃن. پر توهان ته پنهنجي تڏي تي مون کي بخش ڪونه ڪيو، پوء اها اميد اسان ۾ رکي هتي ڪيئن پهتا آهيو جي توهان کي اسان هتي گلن جا هار پارينداسين؟ اها صرف تو لاء سمجهائڻي هئي ته ناهي صرف پنهنجي تڏي جو لحاظ رکيو ويندو آهي، جڏهن ماڻهو ڪنهن ٻئي جي تڏي تي هجي ته ميزباني ۽ ادب جو به احترام ڪرڻ گهرجي. ۽ اصولن کان به چڱي طرح واقف هجي، نه ته صرف پڇتاء کان سوا ٻيو ڪجهه به هٿ ڪونه ايندو. اسان کي اصولن ۽ ادب جا پاٺ نه پڙهاء. اسان جي تڏي تي آيو آهين. شڪر ڪر جو توکي زنده سلامت هتان واپس وڃڻ جي اجازت ڏيون ٿا. سٺو انهي ۾ اٿئي ته اسان جي ڳوٺ جون حدون ڪراس ڪري نڪري وڃ. نه ته زنده سلامت نه رهندين. مان هت ڳالهيون ڪرڻ لاء آيو آهيان ۽ توهان جون اهي غلط فهميون دور ڪرڻ آيو آهيان. جن جا هٿ اسان جي عزت طرف وڌيا هجن، اسين انهن سان ڳالهيون ناهيون ڪندا، بلڪه ان جو سر ڌڙ کان ڌار ڪري ڇڏيندا آهيون. اها ئي اسان جي غيرت جي تقاضا آهي. اسان پنهنجي جهالت کي غيرت جو نالو نٿا ڏئي سگهون. جيڪڏهن اسان پنهنجي نياڻين مٿان ڀروسو ڪيون ۽ انهن کي کليل هوا ۾ آزاد گهمڻ ڏيون ته دل ۾ اهي غيرت نالي جا شڪ ڪڏهن به جنم نه وٺندا. پر اها اسان جي ڀروسي جي کوٽ آهي جنهن کي اسان غيرت جو نالو ڏئي ڇڏيو آهي. هتي توهان کي اچڻ مهل ڪنهن ڏٺو ته ناهي؟ نه بابا سائين، اسان جا چهرا رومال سان ڍڪيل هيا. پوء به ڪجهه ماڻهن کي اهو شڪ ضرور رهندو ته مان هتي نامعلوم ماڻهن کي گهرائيندو رهان ٿو. جي اها خبر مراد وارن کي پوندي ته اسان جي ڪنهن قدم کڻڻ کان اڳ ۾ ئي هو هوشيار ٿي ويندا. بابا سائين شڪ ڇا، پر مراد وارن کي پڪ آهي ته هان پلاند ۾ سخت مون سخت قدم کڻڻ وارا آهيو. حڪم ڪيو بابا سائين، ڪنهن ڪنهن کي موت جي ننڊ سمائڻي آهي. صرف ۽ صرف مراد ٻئي ڪنهن جي مٿان به توهان کي گولي ناهي هلائڻي. بابا سائين مراد کان علاوه جيڪڏهن انهن جا سئوٽ ۽ ڀائر رک چڙهي وڃن ته ڪو. هي ته انسان هن. معمولي ڪانء جي ٻچي ۾ به هٿ وجهندؤ ته توهان کي چور طرف ڪانء ڪانء نظر ايندي. اهي به توهان جي لاء خطرناڪ بڻجي ويندا. ته پوء توهان اهو ڪيئن ٿا چئو ته مراد جو ڀاء ۽ سئوٽ مارجڻ سان هن جي همت ٽٽندي؟ بلڪه هن جي همت اڃا به وڌندي. جيڪو به وار ڪيو، مراد جي مٿان سڌو وار ڪيو ۽ ها ڪن کولي ٻڌي ڇڏيو. هڪ اهڙو خطرناڪ وار ٿيڻ گهرجي جو مراد ان وار مان بچي نه سگهي. جي بچي ويو ته پوء توهان بچي نه سگهندؤ. اهڙو ئي وار ڪنداسين بابا سائين. اڄ کان پوء توهان جي حوالي اهو ئي ڪم آهي ۽ ان ڪم ۾ تيز ٿيڻ گهرجي. توهان بي فڪر رهو بابا سائين، هن ڪم ۾ دير نه لڳندي. تمام جلد توهان مراد کي هڪ هڪ سلو ڪنداسين. سيٺ، مان ان ماڻهوء سان ڪي به ڳالهيون ڪرڻ نٿو چاهيان، جنهن جي ڪري اسان جي عزت بدنام ٿي هجي. ٻڌوئي منصور خان، سئوٽ ڇا چيو؟ اسان کي صرف ۽ صرف تنهنجو ئي سر گهرجي. جيڪڏهن مون کي مارڻ سان توهان جي دل کي سڪون ملي ٿو نه ته مان حاضر آهيان. پنهنجي ان بندوقن جو سموري جو سمورو بارود منهنجي سيني ۾ لاهي ڇڏيو ۽ ها منهنجو خون به توهان کي معاف هوندو. توکي مارينداسين، ضرور مارينداسين، پر اسان پنهنجي تڏي تي نه. جيڪڏهن اسان توکي پنهنجي تڏي تي ماريو ته اها اسان جي تڏي جي بيعزتي آ. جيڪڏهن توکي مارڻو پيو ته تنهنجي اوطاق ۾ ڪري اتي ئي توکي مارينداسين. ڪاش! ڪاش اها غيرت پنهنجي ذات لاء نه هن قوم لاء ڏيکاري ها نه ته سڄي زندگي توکي جهڪي سلام ڪيان ها. پر نه! پر تون ته اهو جاهل شخص آهين. जेको पंहिंजी ज़ात लाइ त सिसी कपाइण लाइ तयारु आहे, पर जेकॾहिं क़ौम जी ॻाल्हि करेसि न त पंहिंजो मुंहुं बगल में हणी ईअं पंहिंजे मक़सद खां हटी थो वञे ॼण त तो जहिड़ो को बेग़ैरत। बस बस मंसूर खान बस, जेकॾहिं हिकु लफ़्ज़ बि ॿाहिरि कढियो अथई इन हथियार जूं गोलियूं सभु तुंहिंजे सीने में लाए छॾींदुसि। उहे सिंध मर जा कुंधर पुट ई ॿिया जेके ॿनियुनि ऐं वञनि था पंहिंजो सिर ॾियणु बि ॼाणनि ऐं वठणु बि ॼाणनि। उहो सिंध जाई जी छा हिफाज़त कंदो जेको पंहिंजी घर जी नियाणीअ लाइ हथ में कात कुहाड़ा तिखा कयूं हुते। अरे थू हुजे तव्हांजी मर्दानगी ते। मां त इहो सम्झी आयुसि त हिन बहादुर ऐं दिलेर क़ौम जे उन्हनि सपुतरनि जे तॾे ते वञा थो जेके मौत सां रांदि कंदा आहिनि, पर मूंखे इहा ख़बर न हुई त मां उन दर ते अची बीठो आहियां जिते जानवर मिसल उहे मज़लूमनि जा क़ातिल बीठा आहिनि जेके हिन क़ौम लाइ हिकु गंदी कार बणिजी चुका आहिनि, गंदी कार। पोइ उन्हनि माण्हुनि सां कहिड़ियूं ॻाल्हियूं, कहिड़ी उमेद। चओ सां तूं छा पई सम्झी त मूंखे होॾां मोकिलियो वेंदो या न? मुराद जा दुश्मन मुराद खे कमज़ोर करे था सघनि। चाचा खे बचाइण जी पूरी कोशिश कंदा। आलम खे बचाइण जे लाइ तोखे मौत जे मुंहुं न मोकिलींदा। थी सघे त ॻाल्हियूं थियनि ऐं उन्हनि खां मुंहिंजी ज़िंदगी जो भरोसो वरितो वञे, उन खां पोइ मूंखे हुननि जे हवाले कयो वञे। तूं एॾी ख़ौफ़ज़दा छो आहीं? जॾहिं त मां तोखे बार बार चई चुकी आहियां मुराद तोखे दुश्मन जे हवाले कॾहिं बि न कंदो। ख़ुदा करे त ईअं ई थिए। दिलजाए कर, ईअं ई थींदो। अदा छा इहे रहज़न वारा हुया? न अली खान, जेकॾहिं रहज़न वारा हुजनि हा न त असांखे ॾिसी ॿुटू न ॿधनि हा। पोइ केरु था थी सघनि? मां बि इहो ई थो सोचां त आख़िर हुआ केरु जिन असांखे ॾिसी ऐं ॿुटूं ॿधियूं। अदा काथे रेस त असांजे पोयां पंहिंजा माण्हू न आहिनि बछा। ईअं बि थी सघे थो। लॻे थो त हिनखे ॿाहिरां माण्हू घुराइनि। हाणे असांखे ॻोठ में बि चौकंदो थी रहणो पवंदो। हाणे ॻोठ में कंहिं बि ओपरे माण्हू खे ॾिसो न त लापरवाही न कजो, सभ खां पहिरियां हुनजी तलाशी वठिजो। जी अदा, ईअं ई कंदासीं। चाचा मलूक अस्सलाम वालेकुम। निभागा तूं मुंहिंजे पीउ जी उमिरि जो आहीं ऐं मूंखे चाचो पियो चवीं। नाराज़ न थी मुंहिंजा नींगर पुट। बस बस, अजाई बकवास न कर। ॿुधा त तूं हिते कीअं आयो आहीं? सलाम तोखे कयमि, बाक़ी कमु चाची गोरीअ में आहे। जी अबा, ॻाल्हि कर। ककर जी ज़मीन ते हारी कमु पिया कनि, उन्हनि चयो आहे त चांहि कराए अच। घणा माण्हू आहिनि अबा? सिर्फ़ ॿ ॼणा, पर उन्हनि चयो आहे त चांहि ज़बरदस्त ऐं दूध पत्ती हुजे, दूध पत्ती। अबा, तूं वेही मलूक सां कचहरी कर त मां चांहि कयां थी। वाह चाची गोरी वाह, हिन सां वात वेही केरु हणंदो? मुंहिंजे दिमाग़ में एॾो मेॼालो कोन्हे। सच थो चईं अबा, हिन सां उहो ॻाल्हाए जंहिंजी ज़बान ठूठ जेॾी हुजे। निभागी, तोखे त सिर्फ़ बहानो खपे मुड़ुस जी गिला करण जो। चाची गोरी, ॿी ख़बर ॿुधी अथई? कूंज खे मुराद वारनि अगवा कयो अथई। छा अबा, इहा सची ॻाल्हि आहे? अॼु ताईं जुमे पंहिंजे पीउ सां बि सच कोन्हे ॻाल्हायो त तोसां कहिड़ो सच ॻाल्हाईंदो? चाची ॿुधी पई न? अबा, तूं इन ॾेॾर खे छॾ, तूं मूंखे हवाल ॾे त मुंहिंजी नियाणी ख़ुशि आहे। चाची, सुभाणे समूरी जांच करे अची तोखे ॿुधाईंदुसि। सुभाणे तूं मुंहिंजी नियाणीअ जा मूंखे हाल अहिवाल ॾे, पोइ मां तोखे ख़र्ची ॾींदुसि। तोखे उहो ई ॻाल्हाइणो आहे जेको मूं तव्हांखे सम्झायो आहे। तूं इहे भराई करे कंहिंखे ॾेखारींदे? मुंहिंजे भाउ खे या मंसूर खान खे? मंसूर खान या तुंहिंजे भाइरनि खे, कंहिंखे बि मां ॿुधाईंदसि त तूं मूं वटि आहीं, मूं ते यकीन कोन कंदा। इन करे तुंहिंजी भलाई करणु ज़रूरी आहे। पहिरियां तूं मूंखे इहो ॿुधाए त मुंहिंजो सौदो तूं उन्हनि सां घणे में कंदे? इन जो मतिलबु त तोखे अञा मूं मथां यकीन न आहे। हिन दौर में केरु बि कंहिंजो कमु बग़ैर लालच जे नथो करे सघे। तो इहो ई अंदाज़ो लॻाए वञो त मां तुंहिंजी भलाई तुंहिंजे भाइरनि खे ॾेखारे उन्हनि खां 4-5 लख वठी पोइ तोखे उन्हनि जे हवाले कंदुसि, ईअं न? अंदाज़ो नाहे लॻायो, पर इहा हक़ीक़त आहे। हक़ीक़त छा आहे तूं उन खां अणॼाण आहे। पोयां कहिड़ी बाहि ॿरियल आहे उनजी तोखे का बि ख़बर न आहे। मुंहिंजो हिते सुकून सां अचण मां तूं इहो ई अंदाज़ो लॻाईंदी आहीं त पोयां सभु ख़ैर आहे, पर ईअं न आहे। मां पंहिंजे ख़ौफ़ मथां क़ाबू पाए पोइ हिते तो वटि ईंदो आहियां। उन करे जो मां नथो चाहियां त तूं मूंखे ख़ौफ़ में ॾिसी तूं बि ख़ौफ़ ज़दा ऐं परेशान थी वञी। जेको तो चयो आहे उहो मां तोखे करे ॾियां थी, तूं मोबाइल में भर। हाणे इहो तुंहिंजे मथां छॾियो, तूं 4 टकनि जे करे धोखो कंदे या वाइदे वफ़ाई कंदे, इहो तुंहिंजो ईमान आहे। अरे छोरी हिते आहे, हिते आई आहे, पक सम्झ। इहा जेका तूं बकवास करीं थो न, उन सां असां मथां को बि फ़र्क़ु नथो पए। ही चरियो थी वियो अथई, छा चवंदो थो वते? दिमाग़ मुंहिंजो न पर तुंहिंजो ख़राबु थी वियो आहे, तुंहिंजो। तूं मूंखे छॾ, तूं हिकिड़ो कमु कर, तूं गिधू मां पंहिंजो इलाज पुट कराया त तोखे हिते ॿधी न छॾनि। मां चवां थो पेर डाहे डाहे तां पेर। ॿुध ॿुध, अदाई वधे त चितो थींदो। तूं ईअं न मुड़ंदे। बसि पिरल, कुझु होश कर, अहिड़ी का बि ॻाल्हि न आहे। हलण, ही मुंहिंजे हथां पातर खाईंदी। तूं मूंखे पातर हणंदे? हिनखे रोक रोक मोल हूंदी। सर, ही त बेहोश थी वियो। अॼु जे लाइ एतिरो ई काफ़ी आहे। पर छा हिनखे आज़ाद नाहे करिणो? जेसीं ताईं लिखी न ॾींदो एसीं ताईं हिनखे आज़ाद न कंदासीं। सर, हिन जो एॾो वॾो गुनाह त नाहे। हिन कहिड़ो गुनाह कयो आहे इन जो अव्हांखे अंदाज़ो नथो लॻी सघे। तव्हांखे जेको हुकुम मिले थो उन ते अमल कयो। Okay sir, okay sir. वठी हर हर जनम वरबो, वठी हर हर जनम वरबो, मिठा मेहरान में मिलबो। ज़फ़र सुबुह खां शहर वियल आहे, अञा ताईं वापसि कोन आयो आहे। उन जे लाइ तूं परेशान न थी, अलाह ख़ैर कंदो अची वेंदो। परेशानी त थींदी, ॾिसो था न पुलिस पोयां बाहि ॿारे छॾी आहे। जॾहिं माण्हू दरिया में किरंदो आहे न त फेंकनि खां नाहे डिॼंदो। ख़ौफ़ इहो आहे त मक़सद ते पहुचण खां पहिरियां ई किथे गिरफ़्तार न थी वञूं। ख़ौफ़ न करियो, ज़फ़र मरंदे मरी वेंदो पर पंहिंजा नाला कॾहिं बि कोन खणंदो। पर दोस्त खे मुसीबत में अकेलो बि त छॾे नथा सघूं। बाबा चवंदो आहे तव्हां मां केरु बि गिरफ़्तार थी वञे, तव्हांखे हिमत न हारणु घुरिजे। वज़ीर सही चए पियो, कुझु साथियुनि जी गिरफ़्तारी सां जे हिमत हारे वेठासीं त मंज़िल ते कॾहिं बि कोन पहुचंदासीं। जंहिं ॿोरी में असां सवार आहियूं मंज़िल खां पहिरियां उहो ॿोरी न वञे, मंज़िल ते ज़रूरु पहुचंदासीं इंशाअल्लाह। सोप सीरियल दोलाब हाणे तमाम एपिसोड्स ॾिसो HD क्वालिटीअ में। विज़िट करियो असांजो YouTube channel Sindh TV HD drama.